ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق مۇھاجىر مۇساپىر قېرىنداشلىرىم، ئەزىز مىللىتىم، ھەممىمىزنىڭكى روزا ھېيتىمىز مۇبارەك بولسۇن. مېھرىبان ئاللا بىزنى ھۆر، مۇستەقىل شەرقىي تۈركىستاندا ھېيت ئايام ئۆتكۈزگىلى مۇيەسسەر قىلسۇن. كۆڭلىمىز يېرىم، دىلىمىز سۇنۇق. مۇھاجىرلىقتا ئەلبەتتە ھەممىمىزنىڭكى نۇرغۇن ئاغرىنغان، نۇرغۇن مەيۈسلەنگەن يەرلىرىمىز بار. لېكىن، ئەلھەمدۇلىللا، ئاللا تائالا بىزگە قۇربان ھېيتتەك، روزا ھېيتتەك ئىككى مۇبارەك ھېيتنى ھەدىيە قىپتۇ. بۇنى لايىقىدا ئۆتكۈزىمىز. ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئەبۇ جەھىل، فىرئەۋن، نەمرۇد ۋە شەددادلىرى بولغان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە شى جىنپىڭ ئۆز دەۋرىدە ھەزرىتى مۇسا ئەلەيھىسسالامنى، ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قانداق سەرگەردان قىلىپ، ئۇلارنى قانداق پالاپ، قانداق زۇلۇم قىلغان بولسا، ھازىرقى كۈندە، ھازىرقى دەۋردە ئۇيغۇر مۇسۇلمانلىرىمۇ شۇ بىزنىڭكى دىنىي رەھبەرلىرىمىزنىڭكى تارتقان كۈنىنى ۋە جاپاسىنى كۆرۈۋاتىدۇ. ئەمدى بىزگە چۈشكەن ۋەزىپە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى يولىدا بىرلىشىپ، ھەمكارلىشىپ، ئورتاقلىشىش. بۇ ھەقتە يېقىنقى كۈنلەردە بىزنىڭ دىنىي ئالىملىرىمىز ۋە پروفېسسورلىرىمىز، دىنىي ئالىمىمىز، بىزنىڭ دوكتور، ئۇستاد ئابدۇلئەزىز ۋە پروفېسسور دوكتور ئابدۇرېشىت كارلۇق، پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت ۋە پروفېسسور دوكتور ئابدۇلۋارىس چاكان قاتارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى باياناتلىرى دەل جايىدا. قوللايمەن. ئىنشائاللا، بۇ ھەقتە يېقىندا بىر باياناتمۇ بېرىمەن. يەنە ھەم بۇ يېقىندا تۈركىيە بىلەن خىتاي ئارىلىقىدا تۈزۈلگەن 2017-يىللىق بىر توختام، بۇ توختامدا تۈركىيە بىلەن خىتاي ئارىلىقىدىكى ئۇيغۇرلار مەسىلىسى ۋە تېررورچىلارنىڭكى بىۋاسىتە قايتۇرۇلۇشى مەسىلىسى توغرۇلۇق تۈزۈلگەن بۇ توختام توغرۇلۇقمۇ نۇرغۇن غۇلغۇلا بولاۋاتىدۇ. بۇ مەسىلىمۇ كىچىك بىر مەسىلە ئەمەس. چۈنكى ئالدىمىزدا نۇرغۇن مۇسىبەتلەرنى كەچۈردۇق. بۇ بىزگە ئىنتايىن ئاچچىق بىر ساۋاق. ئەلبەتتە، بۇ مەسىلىنىمۇ كەڭ كۆلەملىك، ئەتراپلىق سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. ئاللا بۇيرۇسا، روزا ھېيتنىڭكى ئىككى يا ئۈچىنچى يا تۆتىنچى كۈنلىرى ئېكران ئالدىدا ھەم خەلقئارادىكى ۋەزىيەت، چۈنكى يېقىندا ئامېرىكا باشلىق دۇنيادا شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە خىتايغا قارىتا يېڭى بىر سىياسىي ئۆزگىرىش يۈز بېرىۋاتىدۇ. بۇ ھەقتىكى كۆز قاراشلىرىمىزنى، تەجرىبىلىرىمىزنى ۋە ئىنشائاللا سىلەر بىلەن ئورتاقلاشماقچى بولغان پىكىر مەسلىھەتلىرىمىزنى ھەممىسىنى ئېكران ئالدىدا كەڭ كۆلەملىك ئورتاقلىشىمىز. سوئاللىرىڭلار بولسا، ئىنشائاللا سوئاللىرىڭلارغىمۇ لايىقىدا جاۋاب بەرگىلى تىرىشىمەن. ھازىردىن پۈتۈن خەلقىمىزنىڭ، ۋەتەن ئىچىدىكى 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ، ۋەتەن سىرتىدىكى تەقرىبىي ئوتتۇرا ئاسىيا ۋە ئىسلام ئەللىرى، تۈرك دۇنياسى، تەقرىبىي 3 مىليونغا يېقىن ئۇيغۇر جامائىتىنىڭ، ھەممىمىزنىڭ چوڭ-كىچىك ئايىمىمىز مۇبارەك بولسۇن. ئاللا تائالا، مېھرىبان ئاللا، بىز ئۇنىڭغا ئىمان ئېيتقانلىقىمىز ئۈچۈن ۋە ھەقنى قوللىغانلىقىمىز ئۈچۈن تارتقان جاپالىرىمىزنى ئىنشائاللا ئىبادەت ۋە ئەجىر دەپ قوبۇل قىلىدۇ. ۋەتەنگە ھىجرەت قىلىدىغان پىلانغا، شۇنىڭغا لايىق خىزمەتكە ئىنشائاللا ھەممىمىزنىڭكى بىرلىشىپ، مىللىي، مەنىۋى، جىسمانىي ھەر جەھەتتىن بىرلىشىپ، ئاللاھنىمۇ رازى قىلىدىغان، مىللەتنىمۇ خۇرسەن قىلىدىغان بىر ئىرادىنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. ئەمدى بۇنىڭ ۋاقتى كەلدى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. سېيىت تۈمتۈرك.